أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله، الحمد لله، لا إله إلا الله، لا حول ولا قوة إلا بالله، والصلاة والسلام على محمد خير خلق الله وعلى آله وصحبه وجميع من آمن بالله. أوصيكم بتقوى الله. جلي خشك براي مسلمان أمد صحبت خوي إيرو ده صحبت أول ده بحثا وکرنا پیره کو او فتنه ترتبی سر وکرنا پیره که دبه اصل کو فتنه پیره که چقا فتنه کی پیسه غداره و بویه سبب گلک مصیبت که هاتنا سر مسلمانه امی بحثی جیب کن انشاءالله امی خوش و گناه مظنی کبائر امی خوادم قوت آخدیم. گلی خلق ما خدا تعالی ایشو علم کودانا عالم کفری بسرمه و شیاندن کعبه دگل حرم مسجد پیغمبر دگل روده به عمره جیمان به زیارت چیمان بس اف غفلت بس اف جهالت بس اف حماقت ورن ام تفتو بکن جوان گناه کبایر رجوع بکن وان جاهل خواب بی ایمان و قرآن زانه بکن وان قیز و بوگی خواب جلای اسلام ستار بکن اوه فحش و فجور اموه کین و نفرت اموه فقر و زلت اموه هجرت و اسارت اجناف خوراکن ام ببن کره اسلام ام ببن نسل قرآن ام ببن دوست و احباب جهوره ام ببن براو حوال جهوره جالي مسلمان إلي بس عصيان رب عالمه بس ترك سنة نبي أمته أجر أمراسي توبة بكن رب ما غفارا رب ما توابا رب ما رحمن رحيما رؤوف كريما ولما ببنا حوالي پیغمبر وصديق وشهيد وصالحا نبنا حوالي شيطان وطاغوت وظالم وفاجر وفاسقان أذي أول خوش حوالي أبدي تفظالم جنوارا ولا تعالى حظام الشر واكي قال يا أولاد عيالي ما براو أحباب ما ولا نمجيه خبرنا روحنيات شعبا محمد مصطفى أنبياء پیغمبر بكن وي محزون نكن تبي خلاص يا لإطاعة ديا أوي أمي قاس كرنا بهنا جناه مزن أم تهديد كرنا وها قوت يا خدا و پیغمبرش جی راضی به سلام خدا سر به گوتیا دو صنف انسان شو متا من اهل آگرن من وان ندیتیا لكن وی ورندیتن مع الاسف دعاسمه دهات ندیتن پیغمبر صلی الله علیه وسلم گوتیا یک جوا صنف قومك وان روك دوبي تشيلكي قامتشي هنا وان قامتشيان الخلقي بكس ظلمي دكن حوالي الظالمانة حتى وإيكو ظالمة محافظتكن أون صنفي دوان پیغمبر صلى الله عليه وسلم قلت هناك بيركن بجلن طازينة شاو بجلو طازينة جلوان كرتو تنگن تنكو براقن او بخوش ريا اسلامي پیغمبر بجي دركتنا فتننا خلقي مؤمنشي جريد درخن پوراوان سرسريوان وكي ناملا دبها نامل خوارا پیغمبر صلى الله عليه وسلم في اوناشنا جنته بهنا جنته جين ناكن خودم رو محافظه بكي رسول خدا دیسا گوتیا صلاة و سلام خدا سر بن اف حدیثا ما گوت امام احمد امام مسلم روایت کرنا ده حدیثا که دیده پیغمبر دیسا بجه صلی الله علیه وسلم قنج بزانن اف دنیا شنایی کی شیرینه و کاروشا بهار گلک خوشه ده بهار ده حیوان ده گل کو دزانی گو کارو شیر ضرر رجیلا کن گیا که عجیب خوشه زیدت خوی جارا پاشی پی دورمه جانا پیت فتسه
پیغمبر صلی الله علیه وسلم حفظا ما ج دنیا زیده کریه وتیه بر دنیا زیده و نکوجه حفظا خدا گوتیه وی دنیای بدیوه کی ایرو دنیا gerçekten خودی دایمه ایرو عالم اسلامی زنگینی دنیای همی کو وک شکر خودی قربان دستوی ده و میزنی که ونی چی بکن پیغمبر صلی الله علیه وسلم گوتیه وصیت من و دنیا زیده الباخو نهیلن مال خود ریا خدا دا سر بکن هیچ فقیر و فقرا هبن هیچ مسکین و یتیما هبن بوان وی مال خود قارشی نیار دا سلاح خود چکن عسکر خود تجهیز بکن دیس وصیت عملوه پیغمبر صلی الله علیه وسلم گوتیه فتنه پیره که خود محافظه بکن فتنه پیره که خود محافظه بکن هنچ پیره که غریب پیرک سر تව شهوت آیا سر تව فتنه آیا حتی پیغمبر گوتیه اولی کو بنی اسرائیلی چونه فتنه پیرک چونه فتنه شبوی قاسی ایرو یهود عالمی نسرش پیرک مسلمانات سکنن کو خوکن و ببنا سبب فتنه مسلمانات چونکو فتنه پیرک و ابخوشی درسه که مزنستانیه حتی ایرو یهودی دبی اصلی که مسلمان جمعه بندست کرنه دتشتن افشوشا عراقی و افساقی رود و ایرو گنج مسلمانه عالمینه وی گیای پیس حشیش قلان میشکرن و عالمینه وی چغاره عالمینه و سرخوشی و عراقی او یک چیزی گوتی پیره که مسلمان که خواه کرن اصل سلاح مای مازن که مسلمان شخوره بندست کرنه دو هر دو تشتاده خاطیه گزدمش کرن ایسا پیغمبر ما صلی الله علیه وسلم گوتیه من پشت خواه جبو ظلامه فتنه کش فتنه پیره که بزرارتر من نهشتیه پیغمبر صلی الله علیه وسلم گوتیه دما انسان منکره که ببینن وی منکری نراکن وکو ایرو کو هنک جمع ملا هنک جمع شیخا جمع قناعتون درلری جدی و بابا کو انوا منکره ببینن دمی پیغمبر گوتیه گاوا انسان منکره ببینن و منع نکن و منکره بالدست خواه بزمان خواه بقلب خواه انکار نکن علاقه خوش نقنجا نینن گاوا زمانک ساعت کس علاقه خوشوانه قنجا نینه پیغمبر گوتی استرسم کو خدا تعالی تبا بده عذابه هنک بفعلا خو دبنا مستحق عذابه خو پیغمبر گوتی هنک جیب سکوتا خو دبنا مستحق جزایه ایرو اوه کو ام الحمدلله پیرکی خو ذکری ناگرینن قیزه ما بستارن ام ضعف كيف خوش نبن ام تشتكي ما ظنتكن لكن كو ام نابنا مانع جفاي فكريرا ام امر بالمعروف نهي عن منكر ناكن وام دي ماتشجي اف جفي حديثة پیغمبر كو احمد بن حنبل وماجه رواية كريا ام فهمتكن كو ام جيب سكوت اخو ارتاقي قن هيوانا اصل ام تبراي هفدونا گرک ام فهم بکن گو تبی قیزه مسلمانه وکا قیزه منه تبی گنج مسلمانه وکی گنج منه چوا ام القیزه خواه و الگنج خواه دبنه خودی گرک ام زاروک مسلمانه جی النسل اسلامی جی ببنه خودی ام تجار و احمال نکن ancak gerçekten kusur-i meci zahfın roja kıyameti او انساني نزان اف جاهلي هاي دعاية المبابكن ابي يا ربي با انسانا بفي قدريكو افتش زح بي اواي قنهاج مرة نقوتن باشي قالي براية مسلمان وصيت عملوا ورن ام تبش خدا بترسن
أولي كجنابا إنسان يرى بترسا خديه جابا ترسا خدي رابو مرو الميجيب كيف زمن في عطاوي نامينه لازم أمش خدي بترسن أم خواد بين مراقبة خدي ده ببينن أم به خدا دنگ مسحت که خدا مدبینه خدا هر دایم بمره جو شه دماره من ذکری مایا و ما يلفظ من قول إلا لديه رقيب عتيد چیش دوی مدر که إلا نقل دوسيا مدبه چه خير فما يعمل مثقال ذرة خيرا يره وما يعمل مثقال ذرة شر يره كرك حيامج وقست تشتا حبه وأم قيزو بوكي خا جوا گناه ملعنت ورن أم تبذا وعدور بكن برا بس ذكري بگرن برا حياتا پیرکا صحابية حياتا قيزي پیغمبر جوارا örnek be. برا وكي پیرک يونان و ارمنستان پیرک يهود و فلهان پیرک جاهل و نزان خنوكن پیغمبر ما صلى الله عليه وسلم وهاد بيجي اوه خبتش بهن قومكي او جي جوانا حديث ابو داود رواية كريا پاشا وان گناهان زيده پيسا بگناهان قلب رشد به قلب مهرد به رب متى غضبه إيمان ضعيف به شيطان كي خوش به خدا تعالى متواج وفتني كورو تاري محافظة بك خدا تعالى ما مجبوري طاعت وعبادة خوبك خدا تعالى في غفلة جناب مراكي و إسلامي وريا پیغمبر مشرين بك وآخر دعوانا أن الحمد لله رب العالمين